حافظاً وقائد مناصراً ودليلاً بائنا حتى تسكنه أرزق طوعاً وتمتعه فيها طويل يا مدبر الأمور يا باعث من في القبور يا مجري البحور يا ملين الحديد لداود عليه السلام يا كاشف الكرب عن وجه الحسين اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين عليه السلام اللهم صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد زبان نو موتر کرو صلوات نال سبحان اللہ ذکر پاک دی قبولیت واسطے بابا زبلن صلوات سلام اللہ خرج و خرجات دی منظوری واسطے کھلے دل نال صلوات دعا کرنا مالک اللہ تو سارے اندر ٹرایا منظور و قبول فرمائے ساری نوکری اہتمام مولا قبول و منظور فرمائے اور بالخصوص جڑے انتظامیہ صبح دے اسا ویکھن لگے ہیں وہ انتظام بڑا مطلب انا مولا انا دیئے نوکری قبول و منظور فرمائے صلی اللہ سجیدے رہو آباد اور حاضری ہے وہ حاضری جڑی ہے وہ ضروری ہوں دی وہ حاضری دیوائیں سلوات جی پڑھو نوکری شروع کرے بس ایک شعر قصیدے دا تو ویسے تو ہن رجب دا چاند چڑھ پیا کل پہلی رجب سائیں دا فرمان ہے ساری خوشی نال خوشی کرو ساری غمی نال غمی کرو اے کون ہے رجب دا چاند چڑھ گیا ہے کل پہلی رجب پہلی رجب پنجویں مولا دی ولادت دی انہیں سمجھو پنجویں مولا دی ولادت دی رات میں تا ایو اپیل کرے سا جو پچھو جتنے ہی پڑھیں سارے فضائل ہی پڑھیں باقی اگو انہ دی مرضی جی میں بانیان دا حکم ہو سی برحالے ہے مولا دی ولادت دی راہ سادات ازام دا بھائی ایک ڈیفٹی یو قصیدہ حکم ہوندہ ہے او جناب نے سنواوی ہے سپیکر دا بابا آواز ٹھیک کر آواز خوشک نہ کرے رات دا ٹائم میں ایک تا اونج ادھے ستے کھلے ہیں ادھے جاگنے آواز ایسا سونا کر جو دل آکے پڑھن تھی سلوات کوئی اچھی پڑھ دی ہو جناب مولا تو رنگ لائے جڑے حجات آئیں تھکے نہ ہو توجہ بھائی علی جی
لب دئی لے آ مگر سر تو لتو شانی شاہ جی شاہ جی ساڑی کہیں نال کوئی لڑائی نہیں علی دے برابر کوئی لب دئی تا لے آ مگر لے انصاف نال گول گول کے تول تول کے اساں اپنی مرضی نال علی نو امام نہیں منیا کہیں آکھے تا منیا ہے کتھے آکھے تا منیا ہے خوم توں حیدر منیا تہے نہیں منیا منکر شہداں نازن پوری توجہ گول گول کے تول تول کے کدا تو علی نو امام منے خوم توں حیدر منے تہے نہیں منے من کے شہدا خوم تو حیدر منے تہے نہیں منے من کے شہدا تیری ہٹ دھرمی دی وجہ تو پیا کدے آہدا رب تینو مارے مارے او جہ جہ رو سمجھ ہی نہیں آئی اس کے بول کدن تو علی نو امام نے پوری توجہ خوم توں حیدر من آئے تہنی من آئے من کے شہدہ خوم تو حیدر من آئے جہ جہ رول رول کے رب تن مارے مارے او جہ جہ رول رول کے رب تن مارے مارے او جہ رول رول کے نبی دسے آئے تا منیا او خم تے بول بول دسا چھوڑا تھوڑا پیشوا کہندا کہندا مشکل کشا کدا تو مشکل کشا داماد نبی مولا علی کل دکلی ما داماد نبی مولا علی کل دکلی ما داماد نبی مولا علی کل دکلی ما روٹی دے بدلے شاہی دے وے سخی زشا روٹی دے بدلے شاہی دے وے سخی زشا کل نبی دی مدد کیتی سید کل نبی دی مدد کیتی سید بغل چہائی پائے روٹے منی میرے پیر دا خوشی ہے